آئون پهرين وڃان پوءِ تون اچ. ها، تون آئون مونکي ٻڌائي ني ڪن. سڀاڻي سويري آيو آهيان. نه بس ۽ ٻيو. سويري يار، ڪڏهن کان آيو نه آهين يار؟ مان اچي لڳي آيو آهيان. تون صبر ته ڪر. سويري آيا آهيون. سي اسان ميٽرڪ پاس ڪري ويٺا آهيون، پنج ڪلاڪ وارو ايڏي تڪڙ. هي ڀاء گهيٽو. ها، صبح مان سويري آيو آهيان. سائين، وڃڻ ڏي. بابا، سيڌي وڃ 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 وڃ. بي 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 بي. ٻه منٽ. 2 منٽ. آهي منهنجي پويان اچو. بابا، اچو اچو. نوڪري ووڪري ملي؟ ها، نوڪري ملندي ڇو يار؟ اچو اچو اچو. هاڻي پويان ويو، پويان ويو. سر، آئون پهرين آيو آهيان، سڀاڻي سويري آيو آهيان سر. سر، آئون صبح 6 لڳي آيو آهيان، منهنجو نمبر آهي. سائين، صبح 5 بجي آيا آهيون. سائين، آئون راتو کان آيل آهيان، جيڪو رات نه دروازي تي اٺ هتي پاسي کان رات سڄي رات اتي ستا پيا هئاسين سائين، پر اها اسان انهيء ڪري آئي تنهنجي پوسٽ اسان ڏٺيسين ته جيڪو سو وڊيو ۾ هو ته سائين منهنجا جي ڀاء کي نوڪري جي ضرورت هجي ته مهرباني ڪري اسان تائين پهچي ته اسان هن کي نوڪري ڏيو، اسان نوڪري جي ڪري آيا آهيون. اڇا، توهان اهو پوسٽ ٻڌي پوء آيا آهيو؟ ها، اها اسان به اهو پوسٽ ٻڌي سين. ها، اها اسان بيروزگارن جي لاء هلائي سين. اڇا، توهان جا ڪاغذ ڏيکاريو، ڏسو توهان جي تعليم گهڻي آهي. پهرين آئون وڃان. ٻيو ٻيو. اڇا، توهان پڙهيل معنيٰ توهان انٽر پاس آهيو؟ جي ها سائين، انٽر پاس. اڇا، توهان کان هڪڙو سوال پڇان، توهان مون کي ان جو جواب ڏيندا؟ سائين، بلڪل. مون کي ٻڌايو، پاڪستان جا صوبا گهڻا آهن؟ پاڪستان جا صوبا گهڻا آهن سائين؟ 5. اڇا، 5 آهن. اڇا، ڪهڙا ڪهڙا آهن؟ سائين، گولاڙچي، سائين بدين، سائين ٽنڊو محمد خان، سائين سجاول ۽ ٺٽو، 5. ابا، هاڻي ڏيو ته مان هاڻي هن کي صوبن جي به خبر ڪونهي. اڇا، توهان جا ڪي ڪاغذ؟ اري، يڪا ڪاغذ بي اي پاس آهيان سر آئون. اڇا، توهان ته بي اي واقعي پاس آهيو. اڇا، ڀلا توهان کان هڪڙو سوال پڇان توهان. ها، پڇ پڇ، هوشيار آهيون صفا. اڇا، ڀلا مون کي توهان ٻڌايو ته 14 آگسٽ ڪهڙي تاريخ ٿيندو آهي؟ هاڻي ها ته ماريو ٿي ني اهو. سر، منهنجي خيال ۾ نه اها 14 آگسٽ، 14 آگسٽ ٿيندي ني. اڇا، ڀلا توهان مون کي ڪاغذ ڏيکاريو توهان جي تعليم. اڇا، توهان به انٽر پاس آهيو. اڇا، هاڻ توهان کان هڪڙو سوال آئون پڇان ٿو، ان جو مون کي توهان صحيح جواب ڏيندا، توهان کي ڊيوٽي تي لڳايو ويندو. اڇا، ڀلا پاڪستان جو قومي گل ڪهڙو آهي؟ گوبي، گوبي جو گل سائين، گوبي جو. اڇا، گوبي جو گل اهو پاڪستان جو قومي گل آهي. اڇا، تڏهن توهان جي لاء اسان اهو ئي روزگار کوليو آهي نه. اڇا، ڀلا توهان مون کي پنهنجا ڪاغذ ڏيکاريو. اڇا، توهان به انٽر پاس آهيو. اڇا، توهان مون کي هڪڙو سوال ٻڌايو. اهو جيڪو قائد اعظم جو جيڪو فوٽو پئسن تي هوندو آهي، سو ڪهڙي ڳالهه جي ڪري هوندو آهي؟ سائين، اهي پاڪستان جي سڃاڻپ جي ڪري. اڇا، پاڪستان جي سڃاڻپ جي ڪري. اڇا، ٺيڪ آهي. هاڻ آئون توهان کي ٻڌائيندس روزگار. اڃا هيڏانهن هي ويٺو آهي. توهان جا ڪاغذ مون کي ڏيکاريو. توهان هيڏانهن پويان وڃي ويهي رهيا آهيو. توهان ڏسڻ به ڪونه اچو. اڇا، توهان مون کي سوال ٻڌايو، سڀ کان سريلو پکي ڪهڙو آهي؟ سائين، ڳجهه. اڇا، ڳجهه. اڇا، ڀلا ڏاڏا توهان کان اڃا هڪڙو سوال پڇنداسين ته پاڪستان جي سڀ کان سٺي سبزي ڪهڙي آهي؟ سائين، واڱڻ. اڇا، واڱڻ، بلڪل صحيح. اڇا، ڀلا اڃا توهان کان ٻيو سوال پڇان، پاڪستان جو سڀ کان سٺو فروٽ ڪهڙو آهي؟ سائين، ڪيلو. اڇا، ڪيلو. ها، ڪيلو واقعي سٺي شيء آهي. منهنجو به وات پاڻي پاڻي پيو ٿئي. بهرحال هاڻ ڳالهه ٻڌو، سوال پنهنجا ٿيا ختم، هاڻ توهان کي آئون نوڪري ٿو ڏيان. ڊيوٽي جو توهان کي ٻڌايان. توهان کي صبح مان سويل اچڻو پوندو ۽ هر چوڪ چوڪ تي بازار آهي، پورو پنهنجو ضلعو آهي ۽ وڏيون وڏيون مسجدون آهن، انهن جي درن تي ويهڻو پوندو ۽ توهان کي چوڪن تي ويهڻو پوندو، اتي توهان کي صرف الله جي نالي سي پنڻو پوندو. هي ڇا؟ ڇا؟ پني کائيندا پنندا توهان جي 10,000، 20,000، 15,000 رپيا تاريخ هوندي. ڇا ٿو چئين ائين؟ ڇا ٿو چئين ائين؟ ۽ توهان کي اسان ڪارڊ ڏينداسين، اسان جي ڪارڊ تي توهان وڃي پنندا، توهان کي مال جام ملندو، ان مان اڌ توهان جو، اڌ اسان جو، اوهين به سکيا، اسين به سکيا. نوڪريء لاء ڪري آيا، نوڪريء ڪرڻ چوڪ تي وڃي بنئون. واهه سائين واهه، واهه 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 واهه. پوء هي فيس بڪ تي رپورٽ هلائي ڏسو. ها؟ تعليم تعليم، اسان اهي پڙهيل لکيل ماڻهو آهيون، تو ڏانهن پنو وڃي. واهه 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 واهه. سر آئون بي اي پاس ٿي اڇا ڪپڙا پائي ڪيڏو تيار ٿي محنت ڪري آيو آهيان تون نوڪري اها به ڏين. سائين آئون تنهنجي ڪري اڃا ٽيوشن به وٺان پيو ميٽرڪ پاس ڪري ويٺو آهيان ته به اڃا ڪا ڊيوٽي ئي ڪونهي. آيا آهيون ته وري مسجد ۾ وڃي در جي پن. الله الله ڪر. سائين آئون تنهنجي آسري فروٽ جو گاڏو بند ڪري آيو آهيان. سر آئون تنهنجي ڪري درزي جو دڪان ڇڏي آيو تون وري چئين پيو وڃي پن. اري بابا آئون اوهان کي ٻڌايان پنهنجي ملڪ جا جيڪي وڏا وڏا حڪمران آهن نه اهي به پنن پيا ۽ پنڻ ۾ ڪهڙو ڏوهه آهي ڌنڌي ۾ ميڻو آهي هن هي جيڪي به پنهنجي پاڪستان جا سنڌ جا نوجوان بيروزگار جيڪي به آهن نه ۽ هينئر نوڪرين جا آرڊر آيا آهن گهڻا 80,000 نوجوانن ڪنهن کي نوڪري ڏين ڪنهن کي نوڪري ها سائين بلڪل بلڪل. جيڪي 80,000 نوجوان بيروزگار آهن نه انهن جي لاء هي اسان ڪاروبار هي معنيٰ کوليو آهي روزگار ته انهن کي چئون ٿا ته بابا نوڪريون جو آسرو لاهيو ڀڄي وڃي پنو پنو ۽ هينئر کان ٿي پنڻ سکو پني کائو پنهنجي ٻچن کي کارايو ۽ اسان کي به کارايو. ۽ آخر پنهنجي پاڪستان جا پنهنجي سنڌ جا جيڪي به نوجوان آهن نه بيروزگار جن وٽ به تعليم آهي نه آخر پڇاڙي سڀ پنن هينئر ئي پنن پيا ان ۾ ڏوهه آهي ڪالا تون ٻڌاء تون ٺٽي واري شاهجهان مسجد آهي ان جي گيٽ تي تنهنجي ڊيوٽي لڳايون ٿا اتي تون معنيٰ ائين سمجهه ته معنيٰ تون هفتي ۾ توکي اتي 3 ڏينهن ويهڻو آهي 3 ڏينهن ۾ تون مالا مال ٿي ويندين. ۽ ڏاڏا تنهنجي آئون چان شاهه يقيق جلالي بابا تو ڪڏهن درگاهه تي ڏٺي آ؟ ها سائين بلڪل بلڪل شاهه يقيق ڏٺو آهي. توهان جي ڊيوٽي لڳائيندا اتي. سائين بلڪل ڪو مسئلو ئي ڪونهي جيڪڏهن تون چئين ٿو ته ويهي رهنداسين. توهان کي اتي وئي پنڻ اتي ڪراچي جام اچي ٿي اتي وڏو مال ملي ٿو. هينئر روزگار اهو ئي آهي بس باقي هيء نوڪري ٻوڪري نه هن آسرو لاهيو تعليم وري ڇا جي تعليم وليم ڪونهي ڪا شيء ڪونهي 80 آرڊر آيا سڀ ويا اڏامي ويا سڀ. پر اسان نوڪري وٺڻ آيا هئاسين. دادا ڳالهه ٻڌ نه اسان ڏس نه اسان ان پنڻ مان هيء ڏس ڪار ورتيسين ۽ بنگلو ٺارايوسين ۽ اسان وي وي آء پي جڳهه ٺارائي. ها ۽ جي باقي نوڪري جو آسرو ڪندا نه ته تباهه ٿي ويندا هليا. تباهه باقي مال پاڻي هجي 5 لک هجن ته پوء اچ ته توکي نوڪري ڏيون پوء توهان کي نوڪري ملي ويندي باقي جي پيسو نه آهي مال نه آهي ته ڀڄي پنو الله جي نالي تي ڏيري بندا رب جي نالي تي اسان جو اهو ئي روزگار آهي صحيح آهي نه. اڇا ها توهان جي ڊيوٽي ڪٿي لڳايون توهان. سائين ڊيوٽي ڪهڙي ٿي ڊيوٽي ملي. بابا بس مونکي ڊيوٽي کپي ته نه بي اي پاس ٿي آهي ڪاغذ باغذ مليا ڏي بس واپس ڏي. معنيٰ توهان کي ڌنڌو ناهي ڪرائڻو باقي توهان ڀئي به باقي توهان کي نوڪري کپي. ها نه نوڪري کپي نه مونکي. مال آهي پئسا آهن 5 لک. مال اسان بيروزگار ماڻهو اسان وٽ مال ڪٿان ايندو. بس تنهنجا ڪاغذ تنهنجو نالو بي بي. نالو زاهد. تنهنجو نالو زاهد. هلي. 5 لک هجن وڌي نه ته آفيس ۾ وڃ نوڪري ملندي نه. نه نه 5 لک ڪٿان. سائين ڪاغذن جي پويان ڏس 500 جو فوٽو لڳل هل هل. نه نه بس اهڙي نوڪري مونکي کپي نه ٿي. نوڪري آئي ڪٿي؟ نوڪري آئي ڪٿي؟ نوڪري نوڪري رکيون سڀ نوجوان آهن پنهنجا هن سنڌ جا بيروزگار جيڪي آهن سڀ پنن پيا نوڪري نوڪري اندر آيا. اڇا پٽ توهان ٻڌايو توهان جي ڊيوٽي ڪٿي لڳايون؟ ڊيوٽي ڪهڙي؟ ڪهڙي ڊيوٽي؟ پنڻ واري ڊيوٽي به اسان کان ڪونه ٿيندي ني، عزت وارو ڪو روزگار هجي هو وڃي ڪريون. نوڪري ڏي ڪا سٺي ڏي باقي هان پنڻ واري ڪهڙي نوڪري آهي. نه نه بابا مونکي ڪاڳر واپس ڏي باقي بس مونکي ڏي ڀاء هي به صحيح وڃ مهرباني مونکي ڏي ڪاڳر آئون وڃي وڃان. اڇا توهان کي به هيء نوڪري نه کپي؟ نه بابا نه. ڇو؟ هي ڪهڙي نوڪري آهي پنڻ واري. اڙي بابا هن ۾ مالا مال ٿي وڃي نوڪرين جي آسري تباهي برباد ٿي. بابا نه نه ڪونه بس مونکي ڪاڳر ڏي آئون وڃان ٿو. بابا هي وٺو ڪاڳر وڃ وڃ نوڪري ٿو ڪري. اهڙو ڀيڻا ويهي به هن مڪلي واري چوڪ تي توکي ويهاري ڇڏيان ٺٽو ڏٺو ني مڪلي واري چوڪ ان تي ويهاري ڇڏيان ني پني وئي الله جي نالي تي ڏي الله جي نالي تي ري بندا ڏي. الله الله ڪري سڀئي وڃي پنائي ڏي تون نه ٿو وڃي پني ڪو. اسان پنيا آهيون تڏهن ڏس مالا مال آهيون اوهان وانگر دربدر ٿوري ائين ڌومي سال پياسي اهي کاڻيون هٿن ۾ ڌوڙ پئي پوندا نوڪري جي پويان جيسين نوڪري لاء هلندا تيسين عمر ئي ويندي لينا ها تيسين تباهه ٿي ويندا اسان آسرا نوڪرين جا لاء پنياسين اڄ خوش آهيون. ۽ ڇوڪرا توهان جو ڇا خيال آ؟ توهان جي ڊيوٽي ڪٿي لڳائي؟ پاڻ کي ڊيوٽي ٻوٽي ڪونه ٿي کپي، پنهنجا اهي هٿ، پاڻ توبهه ڪئي ڪاغذ ڏي اسين وڃون گهر بس. توهان به ڪونه؟ نه نه اهي هٿ وا ڊيوٽي تان اري بابا ڊيوٽي پنڻ جي زبردست. نه نه بابا ڪاغذ ڏي هلا ڪري هيڏانهن ئي مون هن سال جا 12 مهينا. باقي هاڻ نوڪري کپي، هاڻ نوڪري پئسو ٺهي نه جڙي نوڪري کپي. ايمانداري نوڪري جي پويان رلنداسين ايمانداري. هلو ته هلو تباهه ٿي ويندو. تباهه ٿي ويندو. هاڻ جيسين ڊوڙون ڏسون ملي نه ملي سڀ نصيب جي ڳالهه آهي. 5 لک هجن ته ڪم ٿئي جيڪڏهن نه ته ٺهيو. وڌيڪ سچي پڇين يقين ڪندي هلي وينداسين مال روڙينداسين. هن نه ڏس ڏس گاڏيون ٻاڏيون بيٺيون آهن سو ٻڌي پني پني مال ڇا پئي آهي بنگلو وي I P ٺهيل بس گاڏي وي I P آهي بس هاڪار ڪجي انڪار نه ڪجي. ادا توهان کي قبول آهي ٻنهين کي نوڪري؟ سائين آئون راضي آهيان هاڻي. ها بس. پنيو ڀاء کينداسين ڪهڙي محنت مزوري ڪرڻي آ ويٺا هونداسين ها آئون راضي آهيان ٻيو هي به راضي آ. آئون راضي آهيان. اها ڳالهه کپي نه. اڇا توهان ٻئي راضي آهيو؟ ها جي جي. اچو ويهو ڪرسين تي. توهان جي نوڪري پڪي. اچو هتي اچان. توهان ٻئي روزگار وٽ لڳي ويا. توهان 5، 6 مهينن اندر توهان ٽوٽي گهر معنيٰ ائين سمجهه ڪار جا مالڪ بڻجي ويندا. اي ٽوٽي ڪار جي تڪڙ ڪونهي ماڻهو مزي مزي سان پهرين ڦٽ ڦٽي وٺنداسين. هاڻ پنڻ جو طريقو ته اچي ٿو نه. ها. ٻڌاء ٿورو پني ڏيکار. اي هي هاڻ تون سمجهائيندي ظاهري ڳالهه آهي سکائيندي پوء ڪنداسين نه. بابا توهان کي ڏس نه توهان کي آئون ڇا مڪلي وارو ٺٽو آهي نه مڪلي وارو جيڪو اهو چوڪ ٿو هجي. ها. اتي توهان کي ويهاريان ڪارڊ توهان کي اسين ڏئي ڇڏينداسين. ان ڪارڊ تي توهان وئي پنجو. صداقت هيئن جو تيري بندا رب جي هي سٺا نه آهن هي خميس. ها. هي ٻانهن. ها. ڪڍي ڇڏجو هڪڙي هي ڪري ڇڏجو هڪڙي ٻانهن هڪڙي الله جي نالي تي. سائين واجب ٿيندو يقين ڪندي. تيري بندا رب جي نالي تي. اهڙي صدا لڳي. توهان کي هونء توهان جي منهن ايڏو توهان کي هاڻ ته چاند صدا هڻڻ جي ضرورت ئي ڪونهي. سائين منهنجو يار ويٺو آهي چريا ٽينشن نه ڪريو اسان اڳي به هڪڙو ڏٺوسين ائين روڊ تي ائين ليٽائي ڪري اک تي ڪڻڪ جو اٽو هڻي مٿان هائيڊ هاري ڪري چوندو آهي اک جيڪڏهن نڪري وئي آهي. بس توهان معنيٰ نوڪري دادا توهان کي خبر ڇا آهي توهان کي پنڻ ايندو؟ ها اچي ويندو اچي ويندو. ۽ ڪارا توهان کي رات جو پنڻ ڪونه ۽ جيڏي مهل رات پئي ته توهان هونء به رات ۾ ڏسڻ ۾ ڪونه ايندا توهان ائين ڪجو هڪڙو بلب منهن تي ٻاري ڇڏجو جيڪو رات جو ماڻهن کي خبر پئي ته هي ماڻهو آهي ٺيڪ آهي ۽ صفا جي ڏسجو بلب نٿو ملي ته پوء رات جو ڏند ٻئي ٻاهر ڪڍي ويهجو ته ماڻهن کي خبر پئي ته هي ماڻهو آهي ٺيڪ آهي هاڻ توهان مونکي ٿورو پنهنجي ڏيکاريو ڀلا آئون تو دشمن آهيان ۽ سدا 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 انگريزيء ۾ هن کي سمجهايو ائين ائين سدا. ڏي فقير کي الله جي نالي. ها زبردست تمام ۽ توهان کي هي نوان ڪپڙا ان مهل پائڻا ڪونه پوندا ڦاٿل هڪڙا پراڻا ڪپڙا پائي باقي توهان اڳي ئي ويجهو ڪونه توهان جو منهن ئي اهڙو آهي توهان کي ڏسي هر ڪو ٿيندو ڪه نه. ها توهان جي ڊيوٽي پڪي توهان ڀلي وڃو توهان سڀاڻي اچو مون کان ڪاغذ کڻو مون کان ڪارڊ وٺو سڀاڻي سويل اوهان کي آئون روانو ڪندس پنهنجي ڪم تي لڳي وڃجو. ٺيڪ آ معنيٰ توهان مالا مال ٿي ويا. ها بس بس اهي چوندا نه هو به نوڪري کان پني کا ٻيو ڇا بس هي منهنجو نالو وڏي وڏي اکرن سان لکج. اچا اهي توهان جا ڪاغذ آهن. ها هي. اچا هن تي ٿورو توهان کي صحيح ڪرڻ ايندي آهي نه. ها سائين صحيح ڪرڻ ها نه بلڪل. اچا هتي هتي توهان صحيح ڪريو. ڪارا هي توهان جا ڪاغذ. سائين هو ڪونهي ڪو پڇاڻ وارو اڃا هڻندا. نه هو ڪونهي بس صحيح مڙئي جيڪا توهان کي اچي. Thank you. اڇا ها ڪارا توهان اڇا توهان هن تي صحيح ڪريو هتي ڪريو توهان هي جو صحيح وارو پنو آهي نه هي اسان کي ڏنو هي توهان ڀلي کڻي ٿي وئي هاڻ توهان وڃو سڀاڻي سويل هتي 9 بجي پهچي وڃجو توهان جي نوڪري پڪي. سائين ڪوٿري کڻي اچو ته پاڻ ڏيندي اسان کي. ٿيلهيون توهان کي اسان هڪڙو بندر ڏئي ڇڏندو جيڪو ٺيڪ آ ٺيڪ آ مهرباني مهرباني ٺيڪ آ ٺيڪ آ توهان واجب ٿيندو. باقي ٻيا اڃا نوڪري آسري پيا هلن لڳي ٿو اڃا بچ پوسٽون ٻيون به هلائڻيون پونديون تڏهن ماڻهو وڌندا. ٻي آهي نه همراهه هڪڙي کي مون روانو ڪيو ان کي ان کان فون ڪري پڇيان ان کي مال لاء گهڻو مليو. هلو ها انگارا ڏي خبر گهڻو مال مليو آهي؟ مال ملي پيو؟ اڇا ٺيڪ آ ٺيڪ آ ها. جيڪو ڏس نٿو ڏي الائي نالي تي ان کي پيرن تي ڪري پئو. پيرن ۾ وچڙي رهو. معنيٰ ان کي ڇڏ ئي نه، اصل قابو ڪريس. جيسين 10 رپيا 20 رپيا ڏي نه تيسين ان کي ڇڏ ئي نه. ٺيڪ آ ڪم تي صحيح لڳو پئين ڪم صحيح پيو هلي نه. ٺيڪ آ ٺيڪ آ. ها ۽ سڀاڻي وري تون اچي توکي ڏاتو شاهه درگاهه تي روانو ڪندس. ڏاتو شاهه صاحب هتي ايڏا ڪڇي بڇي جام ٿا اچن ڪراچي جا ماڻهو جام ٿا اچن ته سڀاڻي توهان اچي ويو ته وري توهان کي اڏا روانو ڪريان. ٺيڪ آهي شاباس ڪم تي لڳا پيا هجو شاباس ٺيڪ آهي ٺيڪ آهي پنو به آهيان ڇا آهي ٺيڪ آهي صحيح آهي ڪم هلي پيو.